السلام علیکم منی ماتاں، گواراں، براتاں۔ اللہ منی دل، ابو منی دل۔ انا انا، اللہ منی چک، ابو منی چک۔ مرچگی موضوع استیں مئے شیطانی چک۔ تو سوری، ما سجینت پلائی وتی لبزاں واپس زیراں۔ شیطانی چک نہ، مئے شرارتی چک۔ چیا کہ چک شیطان بیتے نہ کن۔ چک معصومیں، چک پرشتیں۔ چک اگر صوبہ پاد کئے، شرارت کن، کسی ء سری ء پروشی، کو بھی معاملہ ہی بکنتے، لیکن چک فرشتیں، چک کدی بھی شیطان نہیں۔ لیکن مارا ہر لفظے سوچگ لوٹی، ہر گپے مارا سوچگ لوٹی، جو مرچگی ویڈیو ء توکا ما کناں۔ عموماً مئے میتگانی توکا، مئے یعنی مثال معاشرہ ء توکا ہمودا ما نشتگیں، ما انچیں بازیں چک دیتگاں کہ منا کسانی ء چہ بگر سال دو سال ء چہ بگر آیانی مات پت ہمیشہ پریشان بیاں کہ مئے چکا باری چی یے۔ صحیح ہے نا؟ تو مثال آیانی ہمیں کوشش بھی کہ مئے چک بھی دگہ انچیں عام چکانی ڈولا جو ہستے نا، آ یک نارمل لائف بھی بیاں۔ اوکے، چک اگر بالکل شرارت مکا، آ بھی اب نارمل ہے، آ بھی صحیح نہیں۔ چکا بھی یعنی مثال شرارت کنگ لوٹی، لیکن بازیں چک انچو بیاں کہ مثال بقول بلوچانی کہ منا دلا تن دیاں مردمانی۔ نی کراچی ء توکا مردم گوشنت، مثال جب مات پت، انچیں پت نہ، زیادہ تر ماتانی زیادہ پرابلم ہے۔ مات یعنی تنگ کایاں گوشن ترا قلندر بجاں، ترا یعنی مطلب غوث بجاں، صحیح ہے نا، مکرانا گوشنت ترا کلام بجاں۔ تو ہمیں حساب ء توکا مختلف علاقہ بلوچ جو ہستے مختلف چشینے توکا وتی پریشانی اظہار کننتے۔ لیکن حقیقت ء توکا چی ہے، معاشرہ ء توکا چی ہے، ما جو انگو پیدا میں مارا اسکولان توکا صرف سبق وانیننتے۔ مارا سبق وانیننتے، مارا قصہ وانینا، مارا زنڈے زنڈے عقل مندی ء گپ گوشنتے، مئے پت پیرک۔ صحیح ہے نا؟ مثال ہر معاشرہ ء توکا یعنی گاؤں دیہاتاں چی کچھ کہانی، کچھ یعنی کچھ قصہ کائنتے، آئینی مقصد ہی ہمیں بھی کہ مارا مختلف قسم ء دانشمندی ء گپ بگوشاں۔ لیکن مزنے مزنے گپ گوشاں، لیکن باز گہرے ء توکا انچے کسانے گپ مارا نہ گوشاں۔ نی مئے وپا چی بھی کہ بھئی چک شیطانے برے ملا ء کرا۔ نی ملا مطلب چکا چے کنتے؟ ملا ہمیں دما جنتے، آ دم انچو رو پورا مطلب مثال یک، مطلب دوتے یک تو اگربتی روک کو آ ختم بھی تا دوت شو۔ آ ہچ نہ کنتے آئیا۔ آئیے وجوہات استاں۔ تو اے وجوہات مختلف کتابانی ذریعہ دگہ مختلف قسم یعنی جو استین آج کل دور توکا ڈاکومنٹری استاں، یعنی من انٹرنیٹ سرا، یوٹیوبانی سرا یا مختلف قسم فلم استاں، تو آئیے توکا یعنی جو استینا مردمانا ملی۔ لیکن اے سجے چیز یعنی مئے سجینانی اپروچ توکا نیا۔ ایون یوٹیوب بھی مئے یعنی ما مثالی ویڈیو بنائیں گے، منی کو زیادہ سبسکرپشن بھی نہیں۔ منی مقصد ہے کہ اگر ما اگر دگہ زبانان توکا، اردو زبانان توکا منی یک آدھ ویڈیو ہستے، اگر ما زیادہ بھی بنائیں نا تو یہ وائرل بھی بنتے، ایشانا باز سبسکرپشن بھی ملی۔ لیکن حقیقت ہے توکا جو ہستے نا منی کوشش ہستے، چاہے منی 10 سبسکرپشن بھی بیاں یا 20 بھی بیاں، لیکن منی یہ ویڈیو آنی مقصد ہستے وتی کمیونٹی توکا۔ چیا کہ اللہ تعالیٰ گوشی نا کہ جو اگر تو تبدیلی یا انقلابی بھی گپ کنے نا، سجن اچ پہلا آ چیزا وتی جو ہستے نا لوگا چی شروع کن۔ اگر تو وتی لوگانی توکا، لوگا چی ہما معاملہ شروع نہ کو، ہما ہبر شروع نہ کو، ہما سوچے مینوپولیشن تو وتی لوگانی توکا چی نہ کو، تو دیما آ دنیا تک تو آئیا پجائن نہ کنے۔ حقیقت ہے توکا ہنگامہ ڈیپ ڈاؤن ہے توکا روے تو وتارا چی شروع کنگ پڑی۔ منا دانشمندی کنگ پڑی، منا ہما چیزانی سرا عمل کنگ پڑی، جو ما عشق کتگاں، جو ما ونتگاں، وت عمل کنگ بہ پڑی۔ صحیح ہے نا؟ رندا ما وتی فیملی گڑا ما وتی کمیونٹی منی حق ہے۔ واپا حقیقت ہے تو یہ دنیا بھی مئے سرا حق ہستے۔ کو یہ ہبرے نہیں کہ ما یک ویڈیو بلوچی توکا بنائن گیا تو آ بالکل ما بلوچی تک محدود ہاں نا۔ منی مقصد ہے کہ آئیا چی مثالی ہرچ مردمے آئی سے فائدہ سست کت کنتے۔ لیکن خصوصی طور پر یعنی دگہ زبانان توکا انگو بازی منا جو ہستے مٹیریل مختلف قسم یوٹیوبانی سرا موجود ہے۔ تو یک منا مطلب طریقہ من ہمیں سوچتا کہ ما مختلف موضوعانی سرا وتی خیالاتانا بکناں تاکہ انچیں روچے کئے جو اے گپ لوگ لوگے توکا پجی کسانی کنات میٹر۔ چیو میٹر تو دنیا توکا مزن ہے، انی ما سیاست سرا گپ بکناں تو مطلب پورے یعنی سیاست انچیں چیزے کہ ما وتی محرومیانی ایشانی آئینی مطلب ایک گپ نہ کٹاں، لیکن مارا یک یک مردم یا یک یک معاشرہ یک یک چیزے دارگ لوٹی۔ صحیح ہے نا؟ لاتی مارا مثالی ادب ء گپ گوشتی، لٹریچر ء گپ گوشتی، مختلف قسم چشیانانی گپ گوشی، لاتی مردم کچھ مارا دانش والا ٹپ دنتے، لاتی مردم مارا سائنس دگہ ٹیکنالوجی ء بارے ء آگاہ کنتے، لاتی مردم مائے مذہب ء تبلیغ کنتے۔ صحیح ہے نا؟ لاتی مردم واپا یعنی قوم ء یکجہتی اتفاق ء، اتفاق چون بہ بی ہمائی ء واسطہ گپ کنتے۔ تو ہمے حساب ء توکا ما بھی یک کسانی وتی کردارے ادا کنگ چاہے گیا اے سوسائٹی ء توکا وتی یعنی ہم زبانانی واسطہ۔ صحیح ہے نا؟ منی شکل بلی کسی ء پسند کئے، لیکن منی ہبراں ضرور اش بکنے۔ تو دوستو، چے بھی کہ حقیقت ء توکا چے بھی کہ جب چک پیدا بھی، جب چک کسان بھی، ماتے لاپا چی جب پیدا بھی، جب یہ دنیا ء کئے تو سجن پلا حیران و پریشان بھی۔ آئی ءِ توکا یعنی انسان ءِ جو جبلی فطرت بینتے، جو آئی ءِ پیدائش ءِ گما، آئی ءِ گما ہور بینتے، آ تو بینتے۔ آ فطرت آئی ءَ یعنی شد لگی آئی ءِ توکا، آئی ءَ کمو باز یعنی خوف بھی فیل بی، پریشانی بھی فیل بی۔ نی سجینا چہ پہلا جو آئی ءِ دوستی بی چکے وتی ماتے گما چیا بی؟ چیا کہ جب کچھ ٹیما چہ رند جب آ ڈنا تو دنیا ءَ کہتے تو آئی ءَ جب شد گری تو سجینا چہ پہلا مات آئی ءَ فیڈ کنتے۔ صحیح نا، جب ماتے لاپے توکا بی اگلے کہ مات فیڈ کنگے، لیکن آئی ءَ انچو فیل نہ بی کہ کئے منا فیڈ کنگے۔ آئی ءَ سمجھے ہی نہ کہ ما چی آں، کجا روگے آں۔ یعنی ایون ما مزن بی مئے مارا خبر نہ پڑی کہ ما کئیں، ما چی ایں۔ حقیقت تو ما وتارا نام سمجھیں۔ ہرچی مئے نام بی دگہ اے ما اشکتا ما انسان ایں۔ لیکن ایکچولی مئے توکا چی ما ہستے تو حقیقت who I am. میں کون ہوں یا ما چی آں، ایشاں ما نہ سمجھیں۔ بہرحال، اے دگہ موضوع آں۔ تو انچو چکا بھی خبر نہ بی کہ ما چی آں۔ جب آنگو، جب پیدا بی آئی ترن سجینا چہ پہلا آئی فوڈ کئے دنتی، خوراک دنتی، آئی مات داں۔ تو سجینا چہ پہلا آئی دوستی وتی ماتے گما بی۔ تو ہمیشی مطلب جب آئی شد لگی تو نی آئی کرا اظہار نے، آ لفظ نہ زاں، زبان نہ زاں کہ بھی منا، آئی اے بھی خبر نہیں کئیں، امیں یا کئیں۔ آ صرف آئی آ گریوی۔ آ گریوی، آئی پریشانی بی شد، آئی گریوی تکلیف دنتے شد۔ تو ماتا خبر پڑی کہ اے گریوگیں ایشیا شد گتا۔ تو آئی مال شیر داں۔ نی چی بی کہ آستے آستے یعنی مطلب، جو ہستے نا مختلف قسم گوشاں، اماں، تئی اماں، تئی مات، تئی پت، پت کئے گوشی، ما تئی پتاں، اشنگو وانگو۔ نی آستے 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 ریپیٹنگ، ریپیٹنگ، ریپیٹنگ تو آئی جو سافٹ ویئر بی آئی جو سافٹ ویئر فیڈ بیان، آئی سافٹ ویئر تو پروگرام بیگ شروع بیتے۔ یعنی یہ پروگرام بی کہ اے جنین آ مخصوص چہرہ بی آئی ریکارڈ بی دماغ ءِ توکا کہ اے جنین منی ماتے، مات گوش گنتی، اماں، اماں، اماں۔ نی ہرچ وہدے کسی اماں، اماں لفظ کیا وتی ماتے نیما ساری سجین پیرا۔ تو انچو پتے بی آئی کمیونیکیٹ بی۔ نی آستے آستے آ کمو دگہ چیز بی سکان کا۔ نی چے کا شما نوٹ کتے کہ چکی اگر آپ مثال گریوگئے نا، شما آئی تجزیہ بکنے کا انگو آنگو چاری مختلف چیزانی توکا، کدی آئی نیما نوکے مردمے کئے، کدی نوکے مردمے گندی چک گریوگا شروع بیتے۔ آئی گما یک فیملیرٹی نیست، آئی سمجھانے کہ اے کئیں، مطلب، اے کجام کردارے جو ہستی نا، اے پردہ اسکرین سرا منی ظاہر بیگئے۔ تو آئی مختلف بیہیویئر بی آئی طرفا۔ تو انچو مثالی آستے آستے چک وتی ماحول توکا یعنی بڑان بی۔ نی بعض اوقات انگو مئے شمئے مات پتانی بھی کچھ جہالت بیتے۔ یعنی بعضی ما انچے بھی مردم دیتگاں کہ چک آنگو شدا چی تڑپ گئے، لیکن آ وتی کاران توکا لگتا، آ مثالی چکے طرف توجہ نہ دے گئے۔ آ وتی چکا اسٹڈی بھی کت نہ کنگئے کہ بھی منی چکا روچے کجام کجام ٹیمانی توکا آئی شیر ضرورت بی یا آئی کو فوڈ ہے، مثال میں شیر ہے، آئی فوڈ ہے، آئی خوراک ہے، آئی ضرورت بی تو آئی ایشی طرف توجہ نہ داں۔ تو انچو مثالی وقت گزران بی تو چک حقیقت توکا جو شرارتی چک بینتے نا، آئینی سجینا چی مزنی جو بیسک یعنی جو ہستی نا شرارت کنگے جو مسئلہ ہی ہستیں بیسک جو آ شرارت کننتے، آ توجہ حاصل کنگے واسطہ کننتے۔ نی اے شما نوٹ بکنے کہ مثال دو چکاں یا سئے چکاں، نی یک چکے بسترے توکا چی پاد کئے رو، وتی سرا رو، وتی سرا رو، مات پت توجہ نہیں، مات پت ناشتہ تیار کنگے، آئی ناشتہ دینتے۔ نی آ ہمیں نوٹ کاں کہ مات یا پت آ وتی دنیا توکا لگتگاں۔ یک مخصوص طرح توجہ کہ بھئی چکا خبرے بی منا پیسہ زیری، آج کل دورا خرچی، مطلب آئی خرچی داتی، وپا آئی چہ رند بے توجہی کتی۔ نی چک مثالے جب چاری کہ ما ہرچ ٹیم یک شرارتے کناں، ما کسی ء ڈوکے جناں، کسی ء سامانے لوگ ء رواں پروشاں، یا وتی لوگ ء کو سامانی اسست کناں، یا الٹا سیدھا ما حرکتے کناں، تو ہما ٹیما منی مات منا عقل دنتیں، ترا قلندر بہ جاں، ترا چشیں بہ جاں، مثالے ہمے قسم ء جو ہستے نا گپ کنتے، تو آ ٹیما چی بی کہ چکا توجہ ملی۔ نی چک اے سمجھی کہ منا توجہ حاصل کنگے واسطہ لازمی اے، لازمی اے کہ اے شرارتے کنگ لوٹی۔ نی ما شمارا جو بیان کت کہ بھئی جب چک بی، چکا ما توجہ نہیں، اے سمپل نہیں، اے سمپل نہیں، اے صرف توجہ مسئلہ بھی نہیں۔ چک جب کسان بی، تئی ماتے لاپا چی جب آستے آستے سال، 2 سال، 3 سال آ شعور کمو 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 آئیے سافٹ ویئر اپڈیٹ بیان بی، آ بازیں چیزیں آئیے نالج سکان بی، مئے مات پتانی رویہ بھی آئیے زندگی ء توکا اے چیزیں دخل دینتے۔ دیما آئیے فیوچر ء کہ دیما چوں بی بگڑی یا بنی، یعنی آ چاری اگر منی لوگاں منی مات پت جنگاں یک دگری ء گما، تو آئیے سرا یک، یعنی یک آئیے دماغ ء توکا مطلب یک ڈپریشن والا کیفیت پیدا بی، آئیے شر نہ لگی۔ جبکہ اشی نسبت جو آ پیار، محبت، مات پتانی صحیح سلوک والا چک گندی نا، آ ڈفرنٹ بی، آ مزن بی نا، آئیے رویہ ڈفرنٹ بیتے۔ صحیح ہے نا؟ آئیے توکا منا مثال شرارتی چیز نہ بینتے، آئیے توکا یعنی خوشی بی، آئیے توکا کانفیڈنس یعنی خود اعتمادی زیادہ بی، یعنی آ بغیر جنگ ءَ، بغیر ٹارچر ءَ، ہبرانی منگ ءِ صلاحیت آئی توکا زیادہ بی۔ چیا چاری کہ مئے لوگ ءِ توکا یک پیار محبت والا جو یک ماحول ہے، مثالے منی مات، یعنی مثالے منی پت منی مات ءِ گوما چو سلوک کنگا ایں، منی مات وپا منی پت ءِ گوما چو سلوک کنگا ایں، مثالے یک کنسپٹ پیدا بیتے، ہما جنک ءِ توکا بھی، ہما بچک ءِ توکا بھی کہ یار بچار منی مات ایں، منی پت ءِ چون خیال کا، منی پت کارا چے کا، آئی ءِ گوما چشین کا۔ اگر فرض کر بائی چانس یعنی اگر انچے ما چکے یا کسی دگرے بھی مئے پت ءِ بارے ءَ گوشی تو آ جنین، آ مات جستے چون یعنی جستے آئی ءَ ڈیپینڈ کن، نہ، نہ بھئی منی ایشی ءَ مگوشتاں۔ فلانے پتا مگوشتا، اے باز شریں مردمے، اے کنتے۔ و پہ انچو آ چاری کہ بھی پت بھی یعنی ماتے واسطہ ہرچی گوشی، آئی کنتے، جائز معاملاتانا یک منا مشورہ کاں، یک چیزے کاں، یا فیل کنائینگے بھی تو اے لوگ جنینی ہے، تو اے لوگ مستر ہے، تو اے کاران توکا آئی مشورے زیری۔ تو ہمیں معاملاتانی توکا جو استے نا چکانی توکا پازیٹیو تھنکنگ شروع بھی۔ جبکہ ہما لوگانی توکا جو جنگ، جیڑہ، فساد، یکی آئی گریوان گتا یا آئی گریوان گتا، وپا جنین جو استے نا گوار کایا، آ وپا آئی مردے سرا زار کنا، وپا مردے مات پت جنین سرا۔ ای جو دنگل والا ماحول بھی نا، ای چیز انگا یعنی چکے توکا زہر بنی رہو، نہ آئی توکا فوکس بھی، نہ آئی توکا یعنی جو استے نا دگہ چیزان توکا دلچسپی بیتے، بلکہ آئی کانفیڈنس دگہ اعتماد جو استے نا بالکل جالا میاں۔ تو آ جب کمو نومری توکا کہے آئی فرار والا کیفیت آئی توکا پیدا بھی۔ تو یک وجوہات جو مردم نشہ کننتے آئی اے بھی استے۔ صحیح ہے نا؟ ہمیں گوشنتے نا لوگے توکا اگر سکون دگہ خوشحالی بھی تو ہما لوگانی توکا جو استے نا اللہ تعالیٰ تو حکم توکا اگر یک روپیے بھی کمائی استے نا آئی توکا بھی اللہ تعالیٰ برکت دا، آئی مسئلہ پورا کاں۔ اگر ہرچ لوگے توکا بے سکونی استے، لکھوں روپی بھی بیتے نا، ہما لوگانی توکا بے سکونی بھی، ہما لوگانی توکا یک یعنی یک ہیجانی کیفیت بھی، ہر مردم وتی حساب توکا یک ذہنی ڈپریشن توکا شکار بھی۔ گڑا چی کاں کہ ہر مردم یا فیملی وتی وتی رستہ پٹی۔ صحیح ہے نا؟ مرد وتی رستے پٹی، جنین وتی رستے پٹی، چک وتی رستے پٹا۔ گڑا یک انچے سماج، یک ہما لوگ تو استے، نام نہاد لوگ تو بنتا، لیکن ہما لوگ ماحول، دگہ معاشرہ جو استے نا، آ یک لوگ ہی، بظاہر تو یک لوگ ہی، لیکن سوچانی حساب توکا یک لوگ ہی نہیں۔ چیا لوگ مطلب چی ہے؟ لوگ اللہ تعالیٰ جو یہ نکاح سسٹم ایر کتا، ایشی مطلب ایشی کہ یک آرگنائزیشن ہی بن گئے، آئی سربراہ مرد ہیں، و پہ آرگنائزیشن توکا پورے منسٹری جو استے جنین دستے ہیں، یہ وتی ایشانی منا اولاد پیدا بھی نہیں، ایشانا یک معاشرہ توکا کارآمد شہری ڈولا، ایشانی منا پورا تعلیم، تربیت، اخلاقیات، چاہے آ دین بارے بھی، چاہے کوئی بھی چیز بارے بھی، تو یہ ایشانی فرض بھی کہ ایشانا گرو بکننتے و پہ یک شریں انسانی ڈیولپ بکنا، یہ دنیا بدیاں وتی فرضا پورا بکنا، برو انتے۔ صحیح ہے نا؟ تو مطلب ایشی کہ بازیں فیکٹر بنتے جو چکانے یعنی جو شرارت توکا کنا، نی ایشانی حل چی ہے؟ ایشانی بالکل آسان حل ہے۔ اے منی وتی زندگی تجربیان توکا استے، ما چوشی چکانی ما من ڈیل کتا، یعنی ما چارتا یعنی چک چون یا چکانی توکا، چکانی ما کمیونیکیٹ بکا۔ کو چکے تو مرچیگا کہ منی گپا کسی بھی اش کن گئے، کو بھی منی ماتے گواری منی گپا اش کن گئے۔ چکانی ما چی بکنتے؟ نی شرارت سے شرارت والا چکے بھی بھی۔ نی آ چکا پتی ایشی آ صرف اے مکا کہ چک شیطانی کا ڈوک سست کا تو آئی 10، 20 روپی دے، 50 روپی، 100 روپی دے تو آیا ٹالینے، چو کدی بھی مکاں گو۔ صحیح ہے نا؟ آئیے گما کمیونیکیٹ بکاں، کمیونیکیٹ مطلب ایشی آئیے گما گپ بکاں، یہ چمانی گما چم ملائن گپ بکاں۔ چک بلی گریو گئے، وتی سرا انگو کن گئے، وتی سرا ٹیڑا کن گئے، سیدھا کن گئے، آئیا چو دار، چو سختی سرا مداری۔ مطلب پیار ہی بکاں، آئیا دار، یہ دیما بیار، یہ چمے توکا بگو، ابا بیچار چے مسئلہ تئی، بگو چے مسئلہ تئی۔ صحیح ہے نا؟ نی جب منا تو ایشی 10، 12، 13 روچ انچو کنے، جب چکے، چکا تو فوکس کنے، چک چارے، چک آخرکار تئی گوما کمیونیکیٹ کنتے۔ نی یقین کنے، انی ما وتی ہمدا جو استی نا میتگ جلوری گپا کنا گو۔ جلوری توکا جو استی نا ہرچی اش کنگے ناراض مبیے تا، لیکن مثال اے چیزاں بسکے، ما شمے دیما بھی کتا پیش داشتگا۔ نی جلوری توکا جو مطلب انچے چک شرارتی جو میں میتگا بیتگا، جو آئینی مات پت بھی آجے بیزار بیتگا۔ تو یقین کنے منی گوما انچو شا، منی گوما کایاں اوشتنتے، پہلا وتی ہمائنی جراثیم کائنتے اے کنے، لیکن ما ایشان پیارے گوما ایشان اگ کنا، ایشان وتی کرا اوشتارینا، ایشانی ما گپ کنا، تو یقین کنے انچے شرارتی چک جو شرارت علاوہ گپ تو آئینی ذہن توکا نہیں۔ مطلب گپ آئینی صرف اے بھی کہ ما چیز گراں، اے چیزا گراں، آ چیزا گراں، لیکن آئینا یقین کنے وتی توکے گپ منی ما گوشتگاں۔ ایشی بلکہ یہ ما ویڈیو اش کن گیا، مطلب آ منی گواہ بھی ہستا۔ یعنی آئینا وتی دلے گپ کتا بھی تو مدرسے آ روے، مدرسے چے کنا یا چیا نہ روے، تو بلی می آئینا وتی پرابلم بھی کتگاں کہ بھی ملا مارا جنتے یا اے مسئلہ یا آ مسئلہ، مطلب اے شرارت تو چے کتا یا ایشیا چے کنے۔ گڑا مثال ما ہمیں کوشش کتا کوڈنگ آئینی ذہن توکا کنگے کوشش کتا کہ شما باز شرے چکے تا، شما شیطان نہ تا، ایک شمے قصور نہ، شما شیطان نہ تا، شما باز شرے چکے تا۔ تو چیا کنگے بھائی؟ فلاں فلاں تو چیا کنگے؟ تو باز شرے چکی ہے، ما وتی تو یقین کنے کچھ روز ما دیتا بھی آ مردم آ چک جو شوقے توکا مدرسے آ اسکول آ صبح رو گئے۔ بلکہ آئی واسطہ پہلا تو مات پتانی واسطہ یہ بیتا کہ باز آیانا مثال چشے نہ کنائیں گے۔ یک انچیں چکی ءَ مثالی آئی وتی پپی وغیرہ مثالی آئی یعنی بعد یعنی آ پپیاں مثالی لاڈ کتا یا پیار کتا، چشین کتا کہ کنگ لوٹی لاڈ پیار ضرور بکن وتی چکا، نفرت مکن وتی چکا۔ کدی بھی تئی چک شرارت کن یا مجانگو۔ تو انچیں جاگہے ءَ روگی ءَ تو ایشی ءَ دنیا انگو آنگو کو ڈوک سست کن، آئی ءَ بجن، آئی ءَ بجن۔ مات پہلا تبکی دات، اے دات تو چکے پہلا چشین بھی کبھی خرچی ءَ بدے، خرچی دات، چشین کو ایر کو۔ ما آئی ءَ گوں ما کمیونیکیٹ کو، آ انگو کن، چو سرا کن، چو سرا کن، ما چو اوشتارے داشت۔ ما آئی ءِ چمانی ما چم چارتو، ما گو بیٹا تو یک چیزے بچار، تو تئی پپی مثالی گاڑی ءِ سرا سر کپت، آ شو۔ نی تو مثالی چو روے لوگے فریج ءَ بپروشے یا انگو وت گلاوازی ببرے، وترا گٹارے تو جمپے بجنے، لیکن تئی پپی نی ہما بیگہ گاڑی ءَ چی واپس کئے۔ نی تو چیئے کول ڈاؤن ببے، انجوائے بکن ماحولے توکا، فلانا بھی ہمدئے، فلانا بھی ہمدئے، تو چیا چشین کنگئے؟ ما گو بیٹا آ روگئے، بچار تئی بیگہ کئے تئی واسطہ چیزے بھی کاری، اے بھی کاری تئی نی لازمی ترا بکن، تو آنگو روچے توکا بیتگے تے دکان بازاریں توکا رلتگے ترا چے فائدہ بیتگا؟ تو ما کول ڈاؤن کو شو نی سجے حیران بیتاں، چیا پہلا سجے نا خوف بیتا، نی بھائی ایشی پپی شتا نی اے پورے لوگے چیزاں نا پروشی، کسی گما بھی چشین نہ کنتے۔ صحیح ہے نا؟ نہ کنتے۔ جنگے چکا کدی بھی کوشش مکنے، چکا بدارے، آئی گما کمیونیکیٹ کنے، دیما چمانی گما چم ملائنے تے، آئی سوچے وپا ما چے بکنے، سجنا چی جو شرارتی چک بھی، ہرچ مات پتی منی مرچی گپانا اش کنگے۔ صوبے سر انچو شما پاد کائتا نا، شما وتی چکانا فالتو ہے تو کبھی چکے تا۔ انچو پاد کائے نا، ہمیں کوشش بکنے شما آیاں چے پہلا کمو پاد بیائے۔ اگر آ شمارا چے اگر پہلا پاد بھی اتکگاں چک، آ نشتگاں مثال چکانی عموماً یعنی میں عام نارمل ماحولان تو ہمیں بھی کہ چک کو بھی چاہے ماحولے بھی بھی صحیح ہے نا، چاہے آ سوٹ بوٹ والا ماحول بھی بھی یا انچی نارمل یعنی میں جھگی جھوپڑے والا یعنی ماحول بھی بھی۔ حقیقت ہے تو چک ہمیں چک بھی کہ صوبے سرا پاد کئے آ وتی منا بیسک چیزاں کا آئی ناشتہ ہے ضرورت بھی، آئی کچھ ورگ ہے ضرورت بھی۔ چی آ چک کسان بھی آئی جسم گروتھ کنتے، چکا شد بھی زیادہ گرتے، حالانکہ آ واہ کم ہو، آئی گنجائش کم بھی، لیکن آئی کچھ نہ کچھ صوبے سرا لوٹی۔ صحیح ہے نا؟ کچھ انچی اب نارمل کیس بھی انتے جو چک نہ ورنتے، آیا نا نان نہ لوٹی صوبے سرا، لیکن زیادہ تر گپا کن گیا۔ تو آ اگر اوشتاتا تو سجنا چی پہلا برو، آئی گما من مثالی آئی چو بگر، آئی چک، آئی سرے سرا چک، آئی گبانا چشن بکن، آئی دیما وتی دیما بکن۔ دیما ہمیشہ چکے وتی گما بکن، چکے گما یک کنیکشن بنائیں۔ کنیکشن چون بھی؟ صحیح ہے نا؟ انی مثالی شما اگر واٹس ایپ گما کو جنکے گما چیٹ کن گئے تا، اے کن گئے تا، لیکن جب تک شما آئی دیما چمانی توکا آئی نچارے تا، آئی گما کنیکشن شما وتی نہ بنائنے تا، آئی سوچانی گما شما چوٹ نہ چکرائنی، جب تک شما سمجھے شاید یہ محبت بے گئی، بے گئی، لیکن محبت نہ بھی، کیا کنیکشن بغیر ایک چیز نہ بیتے۔ تو بہرحال چکے گما کنیکشن بنائنے، چکے گما کنیکشن بنائنے بیٹا، تا مثال انی اوکے تو اے ٹائم تک برو اسکول آ، اے بزیر ایشی ءَ تو رندا چیز بکن، آئی ءَ کمو پلان بھی بدے کہ ایشی ءَ چو بکن۔ رندا تو بیا، انی ترا چے، انی تو انڈا ورے، چے ورے، ما ترا بنائنا دیاں۔ وتی وتی حساب ءَ تو وتی حیثیت مطابق تئی کرا ہر چیز موجود استی، ہما چیزا آئی ءَ بڑائن چڑائن یہ دیما پیش کن۔ بھئی فلانا ما چیزے ترا بنائن، تئی واسطہ دلیہ حلوہ بنائنا مرچی۔ تو ور، تو برو اسکول ءَ فلانا جاگہ بیار، گڑا بیا، گڑا مثال ما ترا تیل ویل جنا، اے جنا، گڑا یک انچے اگر تو پلانے بنائتا بھی ما 2 ماہ چرند چکا گد گرا دیاں۔ گڑا بگو بچار انی روے نا، فلانا ابا پگار بھی ما ترا رواں گد گرا دیاں گو۔ فلانا تو گوشتا نا، ہمیں سائیکل منا گر بدے یا ہمیں یعنی چیزا بیار بدے، ما ترا آئیا کار دیاں۔ لیکن اشی کہ نی اے رندی تو باز محنت کاں تو کائے فلانا باجی کرا ٹیوشن بھی برو گو۔ صحیح ہے نا؟ برو ٹیوشن بھی برو، اگر ترا آنگو چی یک چیزے سمجھانا ہے، دگہ او ملا اے چیزے تئی گمان چے گپے کنتے یا مسئلہ کنتے تو منا لازمی ہما چیزے بارے بگوش گو۔ صحیح ہے نا؟ چیا کہ بعض اوقات انچے بھی ہے کہ مئے ماحولانی توکا باز خرابی ہستا، اسپیشلی جب مئے چک ٹین ایجانی توکا پجنتے، مئے چاہے مدرسہ بھی بھی یا اسکول بھی، اج کل ما شما چے گوشے منا گوشگا بھی شرم کا، یک ما یعنی یک انچے معاشرہ توکا نشتگیں، نام تو ما مذہب دگہ اسلام یوز کنے، تو من ایکچولی مئے ڈولے جو گھٹیا من جو ذہن مردم ہستا نا، آئینی وجہ چی ما تو گوشاں کہ ما قابل ہی نہیں تھے کہ مارا اسلام ڈولے محمد صلی اللہ علیہ وسلم پیارے نبی بھی ملتے نا، ما قابل ہی نہیں تھے ایشی۔ تو انچے انچے واقعات بھی بنتے، اسکولانی توکا بھی انتے، ٹیچر وغیرہ بھی انتے، چیا کہ یک کچے عمر ہے توکا جنکے بھی، بچکے بھی، یعنی مختلف قسمیں یعنی جو استن بیا تو ہمشکیا مات پت وتی چکانا ہمیں حوصلہ بدینتے کہ مئے چک کو بھی چیزے استے، آئینی ما کو بھی واقعہ بھی بھی، اے مترساں کہ مارا مات پت جننتے۔ ہاں، بلکہ بگشاں چکے ذہن توکا بار بار بگشنتے کہ یار بیٹا، اگر کو انچے چیزے تو محسوس کنے، ترا شر نہ لگی، اسکول یہ، میتگی یہ توکا، یا وتی سیاد وارثی یہ توکا، یا وتی لوگے توکا، انچے چیزے تو نہ کنے تو بیٹا منا بگو، ما ترا نہ جنا، ما ترا نہ جنا گو، منا ضرور بگو گو۔ ہرچ روچے تو منا گوشے تو گندے کہ چک یعنی یک خرچی یا مثال یک جیب خرچے باز شوقینی، تو گڑا یہ انسینٹیو بدے۔ یعنی ما لالچ لفظ یوز نہ کنا گو۔ انسینٹیو بدے کہ بھئی ما ترا اے چیزا دیاں گو، اگر تو منا چشے گپے گو، اگر کدی بیت، تئی گما تو منا نہ گوشے، رندا بیتگا ما تئی گما زار بہ بیاں۔ تو چکا مجاں، اگر چک شیطانی بھی کن گئے، اگر چک مثالے تو چیزے بھی پروش گئے، حقیقت توکا چی بھی کہ نارملی توکا نی انچو مردمانی واسطہ مسئلہ بھی کہ ہمیں بازیں مردم ما دیتگاں بزگ وتی چکانی وجہ چی دگرے لوگا نہ رواں۔ انی تقریباً یعنی کو بھی معاشرے بھی مردمانی اجکل انچو حساب کتابے۔ چیا کہ انگو نفسیات علم نیست، انگو یعنی مردمانا سمجھائینگ والا چیزے نیست۔ زندگی کو بھی چیزے نے توکا مردمانا مثال سمجھائیں، کسی بھی نہ سمجھائینے۔ حالانکہ پہلگے دور بیتگاں، یعنی میتگ مزن بیتگاں، اسکول ٹیچر بیتگاں، جو اصلی ٹیچر بیتگاں۔ صحیح ہے نا؟ آئینا نہ صرف یک چکے گما ریلیشن بیتا، آئینا چکے مات پتے گما بھی ریلیشن ایر کتا۔ صحیح نا؟ آئینا چکے بیہیویئر مطالعہ کتا کہ اشی چکے رویہ چیے، اشی نفسیات چیے، گڑا آئینا یعنی ای چیز اما یعنی جو استر ایکچولی چی بیتے۔ یعنی مئے کرا انگو پیرنٹ ڈے نہ بینتے۔ نی جو کراچی شہران توکا مزنیں فلانا گرامر اسکول، بقول سندھی ٹھگی جو ٹھا، مطلب انچے جو سسٹم استا، آنگو بھی پیرنٹ ڈے بس یا یہ ایجوکیشن کوالیفیکیشن، یہ مارک بھئی، یہ سبجیکٹ ہے توکا یہ چوشے، بس امی چیزانی توکا یہ گفتگو کننتے۔ حالانکہ تو یک ٹیچر ہے، اگر امروچ تئی دیما یعنی یک چکے، یک اسٹوڈنٹ ہے، بچکے، جنکے کسے بھی ہستے، نی یک سال ہے، 2 سال تئی کرا وان گئی، ترا بایدے کہ تو آئیے بالکل یک چیز یا چی واقف بے۔ اگر تو کچھ چیزیں زینے، فرض کر تو گندے یک چکے اچانک اسکول ہے توکا نشتا، اچانک آئیے فوکس کنگے کنگے، اچانک آ یک ڈیپ ہے توکا، گہرائی ہے توکا روتے۔ نی تو سمجھ کہ اشی پشتا یک انچی معاملہ ہستے جو اشی ورگئیں توکا چی، اشی فوکس بیگا نہ لگیں۔ تو پیرنٹ ڈے تو ترا کنگ لوٹی۔ وتی ہما ٹیما جو مات پت کائن تے آئینا تو لوٹائن۔ آئینا تو لوٹائن، آئینے ما گپ بکن، آئینے الگ گپ بکن، آئینا بگو ما تئی چکے توکا اے چیز محسوس کنا۔ چیئے زانا، سانا شمے کو انچے مسئلہ ہستے، چکے ما مسئلہ یا شمے وت مات کو مسئلہ الی۔ تو یقین کنے بعض اوقات ترا انچے کیس کاینتے کہ ترا معلوم بیتے کہ مثالے بازیں انچے معاملہ ہستاں جو لوگانی توکا شر نیاں، نااتفاقی آں۔ تو چک جب یک وانگی چیز کا حقیقت توکا چک توکا چی پرشی، چک کے کانفیڈنس ختم بی رو۔ آ چاری یار منی مات پتانی رویہ جو ہستے نا، مطلب چونے آ اے بھی نہ سوچیاں کہ یار میں کسانی کسانی چکا ما وتی جو بیہیویئر کنگئے۔ صحیح ہے نا؟ وہ پہ یہ چیز نوٹ کا اشی توکا دوئینانی قصور بھی، لیکن یکی قصور زیادہ بھی۔ مانی نہ گوشاں کہ جنین قصور زیادہ بھی یا مردین، لیکن یکی قصور ضرور زیادہ بیتے۔ آ چک بھی سمجھنتے کہ یار یہ سجے معاملہ جو الگ ہے، اشی توکا قصور سے کئی زیادہ ہے۔ آ بلی چشین بکن، آ وتی رویہ توکا ہما چکا نہ گڑا اگر ماتے توکا یہ چیز ہستی، مات یہ چیز ہرچ وہدے ماتا خبرے کہ ما پتے کو بھی ابریے توکا اگر 5 منٹ بھی انتظار نہ کنا، اگر آئیے منا کو گپے کو، ما آئیے ہم جوابی کو تی آئیے ما یک ریئیکشن دات تو منی پت گڑا آپیا چی باہر بھی۔ تو اشی مطلب یہ گڑا اشی باوجود بھی جب جنین چوکا سمجھو جنین قصور ہے۔ اگر پت بھی اگر چاری مردین، آ مردین چاری کہ یار مثالے کو لوگ یہ توکا چیزی یہ توکا کو خرابی بیتا نہ بنتا یہ بیتا تو آ یعنی ابر بی بی مبی بی آ یک نہ یک ابرے کشی، آ بی بی نبی یک ابرے کشی تو چی بیتے گڑا آ ٹیما مردین قصور ہے۔ تو مختلف سچویشن ہستاں، آ الگ الگ ما سچویشنانی مطابق یہ چیزاں نہ برے۔ صحیح ہے نا؟ تو ہمیں وجہ چے جو ہستے نا ٹیچر پیرنٹنگ بکنا، آ مات پتاں جے دوست بکننتے کہ بھئی یہ چے معاملہ ہیں، تئی چک چیا ڈیپ ڈاؤن رہو، تئی چک چیا سوچانے توکا کپی، اے وا ایشی دماغ سرا بھی اثر بنتے ہیں، یہ چمانی سرا بھی ایشی اثر بھی، یہ کدی فوکس کت نہ کاں، یہ زندگی توکا یہ یعنی آخری گڑا ایشی اپروچ تری، ٹین نی ترتا ایشی انچے مردمانی اپروچ تریتے تو گڑا یہ وتارا یہ ماحول یک چشی رچی کہ ماحولان توکا یک بیار بھی بنتگا۔ ماحول یعنی مردماں پروشی۔ ماحول حقیقت توکا مردماں پروشی، یعنی چیا کہ یک مثال ہے، انی خدا نخواستہ انی مثال ہے، مئے ماحولانی توکا یعنی جو بدلہ والا یک چشین ریونجنگ چشین ہے، فرض کر اگر خدا نخواستہ کو سیادی براتی چیزی آئی نقصان بھی، نی معاشرہ وپا تیرا چی ڈیمانڈ کنتے کہ تو آئیے بدلہ نظر تانگا، آئیے بدلے بزیر، اسپیشلی قبائلی ٹائپ ہے کہ جنگلانی توکا زیادہ بھی۔ ما ای چیز رویہ قائل نہیں، معاف کنگ ما سمجھاں بہتر ہے۔ یک دفعے تو وتی دل ء جبر کنے، معاف کنے بہتر ہے۔ لیکن مئے معاشرہ ای انچو کا کہ یار تو اب چکی ثابت نہ بیتے، تو فلانا بدلہ نہ زرتے۔ یعنی مثالے اگر یک اونی بیتا چاہیے کہ تو دگے یک اونی بکاں، جب تو دگے یک اونی آئی بدلہ کنے، واپس دگے آ بھی تئی سر سرا کن۔ تو انچو یک دفعے کسی بھی اسٹاپ نہ کنتے نا، چیا ایشی قصوروار ہما معاشرے ہیں، ہما جاگہ جو رسم رواج انی مثالے جو سندھ ء توکا کاروکاری ء مسئلہ بیانتے، بلوچستان ء بھی مثالے تو شما اش کتگ ء مثالے جنک آنا، جنین آنا، مطلب زندہ یعنی دفن کتگ انت مختلف۔ چیا آیانی صرف قبائلی بچکو یک رسم رواج ہے۔ حالانکہ ہما مردم وت بھی چشیں منا مختلف قسم ء حرکتان توکا ملوث بیانتے دگرانی جنکانی ہما، لیکن وتی جنکانی یا وتی جنین گوار ماتگوانی واسطہ آیانا انچو مزنیں غیرت کہتے۔ صحیح ہے نا؟ تو بہرحال انگو بازیں معاشرتی خرابی ہستاں جو ما رسم رواجانی نام داتگاں، وتی سرا منا چاڑیتگاں۔ تو منی ماتا، منی گوارا، منی براتا، اے منی گپا اش کنتاں، چکے اہم پوائنٹ شمارا گوشاں گوں، اے جو سجینا چہ پہلا وتی چکے گوما تو اگر یک ماہی بھی کمیونیکیٹ بکاں، تو وت آئی سرا غور بکاں، تو چے بکاں، شرارت کنگے، تو سجی روچ آئی بچار کہ آ چے کنگے، انگو روگے، اے کنگے، اے کنگے۔ نی تو یک چیزی نوٹ کن، تو آئی بددعا مدے۔ مثال مات پت چاراں ناراض بیاں، فلانا ٹباک شاماتے لاتی جنتے، لاتی گوشی ترا کہوس بداں، ترا کلام بجاں، ترا قلندر بجاں، گھوڑا ڑے گھوڑا بقول سندھی ہے، صحیح ہے نا؟ تو ہمیں حسابے تو نی چکا ہمیں لوٹی، چکا مذاق ہے، چک وپا کاں، بھئی مات پت چپا مرچی آرام آ ٹھک کہتے، انچو تو نشتگے یک نہ یک چیزے کاں۔ نی تو دگرے لوگا شتے آئیے بارے، نی آئیے آنگورے چک وت آسے، نی انگورے چک جب روتے نی تو مہمان بنتگا نشتگے، آ سیدھا رو ہما جاگہ کہ لیبوک پٹی کہ اے چک لوگے تو کا چکے، اشی لیبوک کجے۔ نی آ رو الماریان تو کا سر کپی، اشی تو کا سر کپی، نی بیتگا میزمان لاتی بزگ پریشانی تو کا ہچ نہ گوشی کہ یار ما اشی بکشاں، نی دیمے مردم زار بی۔ اگر انچے موقع ہی کہتے، اگر میزمان اگر چکی شمے چکا بھی دار گئے نا، ناراض مبی تا۔ چیا کہ اے بسوچے کہ اگر شمے لوگا بھی انچے چکے بے، جو شمے خفیہ خانیان تو کا بوپتری باری چیز شمے ایرے چیئے، انگو دست مان کا، آنگو دست کا، شمارا بھی برا لگی۔ اول تو ہمیں کوشش بکنے کہ ہما ٹیما پیارے ذریعے وتی چکا منع بکنے کہ بیٹا یہ وہ پک بگشے نہ گیا منی چک چوشے۔ ناراض مبی تو منی چک چوشے، نی اشیا شما خیال بکنے، شما اگر انچے چیزی ہستی انگو آنگو بکنے تی، آئیے مجنتے کدی بھی آئیے دیما، کدی بھی مجنے تا۔ تو آئیے گوما کمیونیکیٹ کہ چیئے بھی ابا، ترا فلانا لیبوک، او یہ لیبوک ما ترا گرے دئی نا، انی ہمشکیا تو اتکے نا، انی نند بیٹا، نند آرام کن نند۔ برو فلانا، مطلب یہ یار اشیا جو ہستی نا، شما برو یہ کمرہ تو کا لیب کنے۔ دگہ وپا میزمان ہستی، آ بیچاری کہ یک کو انچی لیبوکی وتی ایرے، آ بدنتے، چے بکن کسانی چکے سیکریفائی بکنتے۔ بے یہ زیر بیٹا، یہ لیبوک اب زیر تو فلانے گوما نند تو گپ بکن گو۔ تو ہمشکیا وتی چکانی ما کمیونیکیٹ کنے، وتی چکاں کدی بھی مجنے۔ اگر شما جنے تاں تو آ ضدی ترنتے، آ ہنگا شیطان ترنتے، رندا شمے واسطہ مسائل دگے بڑنتے۔ جب آ مزن بیانتے تو اے جو نیگیٹو رویہ شما ٹارچر وار کنے نا، تو رندا اگر خدا نخواستہ آ دزی اے چیزے کنتے، پولیس بھی آئیے جنتے نا، تو آ پولیس سے جنگ بھی آئیے سدھارے تو کا نہ کنتے۔ اگر یک شریف چکی اگر زندگی ہے تو آئیے سمجھو لٹ نہ وارتا، اگر خدا نخواستہ یک انچے صرف یہ وجوہات بھی نہ بیاں، ہزاروں وجوہات بیاں تی، ہزاروں مجبوری بیاں، اگر انچے غیر قانونی کار یا یہ گما زندگی گما بیت بھی اللہ مکا، تو آ چیکا اگر آئیے یک دفعہ بھی پولیس سے زاد کے لٹ بھی لگی نا، یک لٹی بھی لگی نا، آ سوچگا مجبور بیت کہ یار یہ وا ما کدی وتی مات پتا چی بھی لٹ زان وارتا، مرچی ما چیا یہ لٹ وارتا، آ کدی بھی جرم نیما نہ روتے۔ تو یہ منی کسانی یعنی گزارشات ہستاں۔ تو انشاءاللہ تعالی اگر شما غور سرا منی گپ اش کتگاں، آئینی تو کا جو پوائنٹ سمجھ کے کوشش کتگاں، تو شما ضرور جو ہستی نا وتی چکانی صحیح تربیت کنے تا۔ دیکھے دومی گپ ایشی کہ چک یعنی جو ہستی نا چکے ماتا جی خاص طور پر ایشے کہ کسانی چکانی جو ہستی نا جب چاہے بلی سبے 6 بجے آ گریو گئے، آ گریو گئے تو یہ خیال بکنے کہ شاید آئی سمجھو جو ہستی شد کتا۔ یہ مسمجھے کہ ما یعنی آئی دو دفعہ شیر داتا نی، سیمی چارمی دفعہ بچہ جو آ گریو گئے آئی ما شیر نہ داتا، یہ مسوچے کدی بھی۔ آئی شد گری چکانی۔ دگہ دومی یک کسانی شمارا ٹکے دیاں گوں۔ کسانی چکے جو شما گندے نا تو بالکل شر ترتا۔ آ الگ ابرے کہ آئی لاپ دردائیں وغیرہ الگ ابرے۔ بعض اوقات چو بھی نبی۔ تو کسانی جو ہستی نا اسپیشلی جو بینگ انگا بہتری شکر آتی، لیکن کو بھی شرکنی چیزی ہستی نا جو آئی معدہ خراب مکنتی، صرف آئی زبان سرا کمو دستا مان کنے۔ تو انچے آئی خوشی والا ہارمون پیدا بیاں تو اچانک آ یعنی انچو کول ڈاؤن تری، چپ چپ تری۔ مرچی کا جی آزمائنے تھی اگر یہ ابرے سرا یقین نیستے۔ تو منی کلا کافی ترتا زیادہ ویڈیو مرچا انچو بھی خبر ہستے کہ اگر 10 15 منٹ بھی ویڈیو بنائے نتے مردم آئے نہ چارگن نہ چارنتے چیا کہ مردمانا فن لوٹی، مردم سنجیدہ پر اشکنگ کے واسطہ تیار نہیں۔ لیکن منا امید ہے کہ شما اشی چارے تا، اگر شما انچے کیس دگہ چیز وتی آس پاس گندگئے تا، ہما مات پتان تک بھی یہ ویڈیو پہنچائنے تا۔ مع السلامہ۔